ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے۔ امروز بہاراں بات ئے، غم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، مرچی منی دیما یک کتابے کہ عطا ءَ گوں دیوانے۔ اے اے آر داد ءِ نبشتگیں کتابے۔ بلے شرپمنداں، ما یک گپے گوشاں کہ اگاں شما مئے اے چینل ہسٹری میکر بلوچی تنیگتا سبسکرائب نہ کتہ، اشی المی ءَ سبسکرائب بکن ات۔ نوں ما کتاب ءِ نیمگا، اے کتاب عطا ءَ گوں دیوانے، اے آر داد ءِ نبشتگیں کتابے کہ فروری 2022 ءَ چاپ و شنگ بوتہ و چہ اوتاک مکران نیمگا اے کتاب چاپ و شنگ بوتہ۔ اے کتاب چار بہرانی تہا انت کہ اشی تہا داد چی گوشیت؟ بیایت اے کتاب ءِ نیمگا رویں۔ دلا بلین کہ دلا روک بیت ہزار چراگ۔ ترا یات کنگ ءِ بدلا باید انت ما ترا درگیتکیں، بزانتیں۔ یات کنگ بچوش انت کہ ما تئی گپ و کسہ ءَ بکنیں یا تئی شری و جوانیاں بگوشیں، پرچا کہ رپتگین ءِ مردم بدیا نہ کنت۔ مرچی ہم ترا یات ہمے رنگ ءَ کنگ بیت، کجام پگر و سسائے مردمے بہ بیت، ہا اوں ترا لبزانی سردار و پگر و ہیال ءِ ہاکم، جیڑگ ءِ نوک رنگیں بزاں جدید شاعر گوشیت۔ پہ مارا بس ہمے پشت کپتگ کہ ہر سال ترا گیر بیاریں، درگیجگ ءِ جہد ءَ مکنیں۔ در اتکگ گل پہ درگیجگ در اتکگ۔ شاعر چہ وتی گپاں مزن نہ بیت کہ آئی ءَ چے کرتگ۔ آئی ءِ مزنی آئی ءِ ساچشت انت۔ باید انت ہمیشی ءَ را چارگ و چکاسگ بہ بیت کہ ادا آ چون مزن انت۔ تو مدام وتی لچہ زہیرانی زارہ ءِ گپ ءَ کن ئے۔ منی بلوچی ءِ اولی نظم مستاگ ءَ چاپ بوتگ ات کہ بیا کجا ئے منی سچکانیں ہیال ءِ اوتاگ، چم کدی بنت تئی ارمانی ئیں دید ءِ محرم۔ ادا پہ منی زبان ءَ گند چہ کلاں جتا انت۔ گل خان نصیر، مراد ساحر، اکبر بارکزئی، ملک توکی، عنقا درست است انت، بلکہ ظہور شاہ کہ آئی ءَ وتی یک ڈکشنے است ات، بلے آ چہ کلاسیکی شاعری ءَ متاثر ات، خاص چہ ملا فاضل ءَ۔ اے گپ داد ءَ چہ وتی کتاب دلا بلین ءَ کوٹ کتگ انت کہ تاکدیم 166 ءَ نبشتہ انت کہ عطا ءِ یک گلگدارے۔ ادا کہ من تئی گپاں واناں، من ءَ بیدل و غالب دوئیں یات کاینت کہ آ ہم ہست و گوستگیناں چہ جتا پہ وتا کشکے سازتگ ات، پمیشکا اشاں ہم وتی دور ءَ کس سرپد نہ بوت۔ تو ہم نہ لوٹتگ کہ کسے چارگ ءَ بجن ئے۔ ہمے چیز ترا نوک رنگی ءِ شاعرے کنت۔ تئی لچہ ہم وتی ڈکشن و درانگازی ءِ ردا آ دور ءَ نوک ات۔ سچکانیں ہیال، ارمانی ئیں دید ءِ محرم، زہیرانی ہتم۔ دومی چیز کہ ترا نوک رنگی ءِ شاعرے کننت، آ اش انت تو کلاسیکل و نیم کلاسیکل شاعری ءِ ربیت ءَ چہ ہم وتا جتا کن ئے۔ شے مریدے من نہ اوں مکہ ءِ دربند ءِ کپوت، جام درک من نہ اوں برین منا حال بدن۔ بلکیں پگر و سسا ءِ ردا ہم تئی نہ منگ بزاں انکار ترا نوک رنگی ءِ بنلاد ایر کنوک سہرا کنت۔ تو چو ملا ءِ یقین ئے کہ نزانت وت چون انت یا کہ ہاوند ءِ ودار ئے کہ کدی پیلو بیت۔ نوک رنگی بزاں جدیدیت ءِ تئی گورا مانا ایش نہ انت کہ تو نوکیں جوڑشت و ہر دمگ ءِ گالوار وتی شعرانی تہا کارمرد کرتگ۔ بلکیں ہمیش انت کہ تو کسے ءِ رندگیری نہ کتگ۔ ہمے کسے ءِ رندگیری نہ کنگ تئی نوکی انت، بلکیں تو وت ہم گوشتگ، منی زبان پریشان نوک انت۔ ہر وخت ءَ کہ تو نوکیں چیز پیدا کن ئے، مبہم بیت۔ ہر مردم آئی ءَ قبول نہ کنت۔ گوں من ہمے مسئلہ ات۔ من ءَ گوشت ات، ایشی ءِ شعر ءَ مانا نیست۔ من گوشت، نیست مہ بی۔ قول غالب ءِ گا کہ گر نہیں ہے میرے اشعار میں معنی نہ سہی۔ ما زاناں مرچی ترا سرپد باں۔ شعرانی مانا ءِ گپا نہ آں، تئی ازم ءِ ہنر ءِ گپا آں کہ آ کجام چیز انت کہ مرچی ہر کس ترا بلوچی ءِ مستریں شاعر گوشیت۔ ما ایوک سالے ءَ بس زہیرانی زارہ ءِ سرا چندے گپ نبشتہ کرتیں، ہم باز ات۔ بید ایشی ءَ کہ عطا شاد مزنیں شاعرے بوتگ، آئی ءِ گپ نوک انت، آئی ءِ درانگازی نوک انت۔ اے گپانی پژدر ءَ ما ترا درگیجگا ایں یا یات کنگا ایں۔ من گوشتگ ات کہ اے بری کہ کمیں باز رودرتکی بزاں مشرقی جدیدیت نوکرنگی ءِ بارہ ءَ ونتگ ات، گوشتگ ات کہ ترا بزاناں کہ تو روایرنندی بزاں مغربی نوکرنگی ءِ شاعرے یا رودرتکی۔ کمیں باز کار کتگ، نزاناں کدی سرجم بیت۔ تئی گورا دوئیں است انت۔ وہدے تو گوشئے منی لچہ دل گریت و شپ ناریت ءِ تہا من سریالزم ءِ تجربت کرتگ، ایشی ءِ تہا چیدگ نویسی ءِ رنگ است، ادا تو ایرنند ءِ نوک رنگی ءِ موسم ءَ وتا ہوار گیجگا ئے۔ پدا عطا شاد ءِ لہتے گپ انت کہ دلا بلین ءِ تہا آئی ءِ گلگداری ءِ تہا چاپ بوتگ انت، دادا کوٹ کتگ انت کہ منی یک نظمے دل گریت و شپ ناریت، اگاں شما ونتگ، آئی ءِ تہا سریالزم ءِ حوالہ ءَ آئی ءَ را ٹریٹ کتگ۔ اے علامتی شاعری بوتگ کہ آ دور ءَ بلوچی ءِ تہا نہ بوتگ، نوں و باز انت۔ اے موسم ہما انت کہ سرجمیں دنیا ءَ نوک رنگی ءَ مزنیں پندے برتگ ات۔ سریالزم و چیدگ نویسی اے دراہ روایرنندی نوکی ءِ پروجیکٹ اتنت۔ بلے ہمے کہ تو وتی دور ءِ گوستگیناں چہ وتا گستا کنئے، اے تئی رودرتکی نوک رنگی انت۔ دریگتیں منی آ نبشتانک سرجم بوتیں، من پہ بلوچی ءِ وانوکاں شنگ کرتگ ات۔ دگہ و ہچ نہ بوت، ہمے چندیں دانک نبشتہ کرتاں۔ مرچی من ایوکاں، روچ یکشنبہ انت، سنگت دور رپتگ انت کہ کسے ءَ مارا کوہ ءَ برتیں، کدہ و کیف بوتیں، ما ترا یات کتگ ات، تئی ارواہ ساچان بوتگ ات، ما ہم دمانے زندگ بوتگ اتیں۔ منا آ روچ یات کنت کہ مشرق روتاک ءَ تئی بیرانی ءِ ہال شنگ بوتگ ات۔ ما عبدالرحمن عارف ءِ تاہیرستان ءَ کدہ و کیپی دیوانے ءَ ترا نشت و یات کت۔ مرچی بس ایوکی ءَ گوں من چندیں چراگ روک کناں و تئی اے شعر ءَ گوشاں باں۔ ماہ سر بیت کہ روچ ءِ تہا، زند ہر جاہ کہ بیت تہنا بیت۔ اولی بہر۔ لبز ءِ ہزار معنائیں دنیا۔ من و عطا کیفے ڈان ءَ دچار کپیں، سارتی ءَ چو مجا درائیں شیشگ پیڑاتگ انت۔ کیفے ڈان ءَ برق ہم نیست ات۔ ما یک کنجے ءَ بے توار ءَ نشتگ ات و روتاک وانگا اتیں۔ من دلمانگ اتاں کہ گوں آئی ءَ ترانے بکناں کہ باریں پدا آ گندگ بیت کہ ناں۔ من ہمے جیڑگا اتاں کہ آئی ءَ روتاک یک کرا کت و سگریٹے روک کت و منی نیمگا چارتے و جستے کت، یار بیا لبزانک ءِ سرا گپ کنیں۔ ایوکا ہمے ازم انت کہ مردم ءَ تاہیر دنت۔ تئی منیر مومن ءَ منی سرا باز جوان نوشتہ کرتہ۔ بچار نا، کمال ءِ نوشتانکے کہ ما عطا ءَ عطا چیا سرپد بوگ ءِ جہد ءَ نہ کنیں۔ واجہ کجام نوشتانک ءِ تو گپ ءَ ئے؟ یار ہمے نا، یک زمانگے من ءَ ہرچی یات ات، مروچاں ہمے شیرکنیں دارو ءَ مارا چو نہ کرتگ کہ چیزے یات بہ بی۔ من سہب ءَ پاد کایاں، زہگاں جست کناں، یار من دوشی نان وارتگ کہ ناں؟ آ نبشتانک آئی ءِ کتاب ساچشت و گیدی ءِ تہا مان انت۔ ترا و باید یات بہ بیت کہ تو سیمی نبشتگیں تاک ءِ تہا آئی ءِ سرا گپ جتگ۔ جی جی، تو لبزانک رہبند عطا شاد ءِ گپ ءَ ئے؟ جی جی، ہمیشی ءِ گپ ءَ آں۔ کمال کرتگ آئی ءَ۔ ہرکس گوشیت عطا ءِ شاعری ءَ لیکہ، ربیدگ، چاگرد و زندمان، یار اے و نگد ءِ تہا من ہما زمانگ ءَ ہم دوست نہ بیتگاں۔ تو چے کنگ ءَ ئے؟ شاعر ءَ درگیجگ ءَ نہ ئے، وتی ستک و یقین ءَ شوہازگ ءَ ئے۔ ما ہمیشاں چہ تچاں کمے تاہیر گرگ ءَ پہ ازم ءِ نیمگ ءَ کایاں۔ تئی شرگدار پدا ہمدا مارا زیریت و کاریت کہ عطا ءِ گورا ربیدگ چی انت؟ من و زبان ءِ شاعراں، چار و چیدگ ءِ شاعراں، منی تو ہمے ہنر ءَ شوہاز بکن۔ اے و تئی مردمانی گورا گرانیں چیز انت، اشانی بار ءَ آ زرت نہ کناں۔ من کدی ہم لبز بزانت، لبز بلد ءِ مانا ءَ نہ زرتگ و کارمرد نہ کرتگ۔ تو بلکیں سما ہم کرتگ کہ منی شعرانی اندر ءَ لبزانی مانا ہمیش انت کہ سیاہگ بزاں متن ءِ تہا سہرا بنت۔ اشانی کہ تو پہ مانا کشگ ءَ بزانت بلد و ڈکشنری چارئے تہ تو بے سوب بئے۔ عطا ءَ دروازگ ءِ نیمگ ءَ چارت و منا جست کت، تو مروچاں چے نویسگ ءَ ئے؟ من ہمے نبشتگیں تاک چارمی ءِ نویسگ ءِ جہد ءَ آں۔ من ایشی ءِ سہیں ونتگ انت، یکے ءَ من ءَ داتگ انت کہ بچار اے مرد ءَ عطا شاد منیر مومن ءَ چہ کستر کرتگ۔ من اول سر ءَ کمے بہمنتاں، بلے ہمے کہ کتاب ونتاں، من چوشیں ہچ چیز نہ دیست کہ تو من ءَ کستر و منیر مستر کرتگ۔ یار، من و کدی نہ گوشتگ مردم منی سرا نوشتہ مکناں۔ من شعر نوشتگ ہم ہمے ہاترا کہ کسے دیما بیئیت و اشانی سرا گپ بجنت۔ مرچی دنیا ء دیم پہ دیمی بزاں تقابلی تنقید، نگد ء ربیت باز دیما شتگ۔ تو کہ منی و منیر ء مئے چار شبین و اشانی سرا گپ جتگ، منی دل باز وش بوتگ۔ تو منا زاہ نہ داتگ، منا و زندہ مردماں زاہ داتگ، بلکیں دنیگہ ہم بلوچ شاعر ء بدل ء استکار شاعر گوشنت۔ دومی بہر، عطا شاد ء گوں دیوانے۔ تو حکیم بلوچ ء کتاب ماتم ء دانش ء بوان، آئی ء نوشتگ کہ منا امان اللہ گچکی ء گوشتگ، میں نے بقول امان اللہ گچکی صاحب سنگانی سر کے استکار شاعر کے لیے ایک مرثیہ لکھا ہے۔ من بلے دلا نہ آورتگ۔ شاد ہے کوڑوا چنکس منا آوار جتا۔ بس ہمے نقش و نشاناں چہ دلا گار مکن۔ من گلہ نہ کناں، 22 سال بیت ایوک تو منی سرا دو کتاب ء کار کتگ۔ یکے ء پی ایچ ڈی منی سرا کتگ، یکے ء ایم فل، یک و دو کار ہم۔ ایندگہ مردم ایوکا گپ جناں۔ منا کہ مزنیں شاعر گوشنت نوشتہ ہم بکن۔ گپا و ناکو پیزک ء بچ تاجل ہم جنت، عطا تو مزنیں شاعرے ئے، بلے آ بیچارگ نزانت، بلکیں من آئی ء گوشاں، تاجل تو کہ منی شعراں سرپد بئے گڑا عطا شاد بس محمد اسحاق بیت۔ اسحاق و بازیں، عطا یکے۔ یک عطا شادے نہیں، دریگتے بوتیں یکے۔ اے تئی ڈیل ء جہانانی جہان شنگینتاں۔ شاعر و یکے نہ بی، منا چہ پیش ہم شاعر بیتگاں، باندا ہم منا چہ شرتریں شاعر ودی بی۔ منا بس منی راج یک شاعرے سرپد بیت۔ پہ منا قید و بند جوڑ مکن ات۔ منی سرا گپ جنگ ء راہ و دراں بند مکن ات۔ فاروقی بزاں شمس الرحمن فاروقی ء ظفر اقبال ء بارہ ء نوشتگ کہ آئی ء شاعری انچو غالب ء پیما ہزار رنگیں مانا ء شاعری انت۔ مزنیں شاعری ایوک یکے ء بہت و طالع ء نہ نوشتگ۔ رودرتکی بزاں مشرقی شاعری ہم ہمے رہبند کہ تو منی و منیر ء سرا گپ جتگ، ہمیش انت۔ زبان، چہر، شبین، گوناپ، چیدگ، کسے کہ ہنراں جوانتر کار گیپت، آ دیما بیت۔ من چوناہا ہم چہر بزاں استعارہ ء عاشق آں۔ من شعر ء ستر و سرپوشی ء ہنرے سرپد باں۔ من ء ہم مردماں گوشتگ کہ تو گپ نہ جن ئے پرچا؟ من گوشتگ بابا من ردانک نویسے نیاں، من شاعرے اوں۔ شاعر ء کار شعر گوشگ انت۔ شعر داں ربیت ء چہ وتا آزات نہ کنت، آئی ء شعر گوشگ نہ بیت۔ من نزانتگ کہ شعر ہم بگوشیں، شعر ء گیشوار ہم بدئیں گوں۔ واجہ ایشی مانا ایش انت۔ اے چی مسکرائی یے؟ من شعر ء شعرے ء گوں دیم پہ دیم کناں داں بزاناں شرتریں شعر کجام انت۔ انچو ما انسان ء ربیت ء بندپترے بیت، تب و میلے بیت، شعر ء ہم چندے انچیں رہبند گون بنت۔ من ستر بگوشاں، من پہ راج ء شعر گوشاں، بلے ایشی ء مانا ایش نہ انت من واز بکناں، بگوشاں بلوچ بزگ و وار انت۔ مئے اے رنگیں شعراں اے راج اندر ء چہ نادراہ و ناامیت کتگ۔ بلوچ ء زاناں عشق و رومانس، زند و کازماس ء ایدگہ جیڑہاں گوں کار نیست۔ مرچی ہم بس آ شپانکے بز چارینی، یار شما کمال کن ئے۔ زند ء چو ایرنندی مغربی راجانی پیما گوازینگ ء ئے۔ لبزانک ء شپانکی لوٹ ئے، ہرچی لوٹ ئے بلوٹ، بلے شعر ء تہا بگوش ئے نا۔ ادا کہ تو گوش ئے من پہ راج ء بزگر و لنگڑاں پہ شعر گوشاں، ادا تو اندر ء ازمکار ء کشگ ء ئے، سوداگری کنگ ء ئے۔ تو نامدار بوگ لوٹ ئے، داں ترا ہرکس بزانت۔ من کدی ہم چو نہ لوٹ اتگ، من گوشتگ من شاعرے بہ باں، جتا و یکتائیں شاعرے، کسے من ء سرپد نہ بیت، اے منی وانوک ء جیڑہ انت۔ اینچو واری بہ کشیت، بزانت کہ من چہر آورتگ، بزانت بلد و ڈکشنری ء مانا ہلاس کتگ۔ منی تجربت ہمے رنگیں بیتگ انت، اگاں من ء بس جنکے ء لنٹانی توسیپ کنگ بوتیں، من اینچو وتا یکتا نہ کرتگ ات، تئی ایدگہ شاعرانی پیما گوشتگ ات۔ ندر و کولیگ و ما ہیرات ایں تئی درجیں دپ ء، بلے من چو نہ گوشتگ۔ نی بچار نا، ادا درشانداب یک عاشقے ء نہ انت، ماسے ء بیت کہ وتی جنین زہگے ء توسیپ ء کنگ ء انت۔ من گوشتگ، لنٹ ء زید و ندارگ، ایشی ء گندگ و سما کنگ ء چشیں رہبندے نیست کہ من اے تجربت ء چد و گیش شاہگان بکناں۔ تئی رکانی یاقوتاں نہ کرزاں۔ منی بہت ء کدی ماہکانی یے بی۔ تو اے شعر ء جھل ءِ بند ءِ سرا باز گپ جتگ۔ گپ گپ ءَ آئی ءَ دست وتی کوٹ ءِ کیسگ ءَ برت ءُ پین، سگریٹ ءِ ڈبی ءُ لیٹر کشت ءُ دیم ءَ ایر کت انت۔ شرپنداں، مرچی ءِ ہاترا ہمینچو باز انت۔ کتاب ءِ دیمتری بار ءَ ہم وانان کنیں۔ کتاب ءِ نام انت عطا ءَ گوں دیوانے۔ سلامت بات ات۔ History maker Balochi.